سلام كمي تعلق برات غطاتلتي فنو اير تي في نلو مع 24 ميازيا فرق مع الاستدالو زينا ومسنا روح يزالكم قريبا لغو نمكتالكم بغبر زعد ميكال حارقي فلما كن بكند نتوتاتو افلم حمشة كابتوما بهوسبيتال تعاقبهم تصنحو حمومات كورونا فيروس حاويهم ان بيتهم تفاني أبي زواتات عن سبان ما كلن نتشوكو ما سدرابيتات تقف تقف أبي حرسيلة بزناب بيت نبرتهم قدات نزورده شيكاتا تقف تقف بدرجة عالم كتري بكورونا فيروس زتولخفو لعلي كلتان تشو حتى مليون كتر زموتو دما لعلي 291 شهر بسنكي لبدا كورونا فيروس عب أمريكا حدا كاب شدش السبات بزي سرح تاريخو كم زلو تقليسو أمريكا بتي تشاينا جتا مخانو تقلت وشمت تايوان مرغبتينات كم زنك ساعة ستغالي حبريتا كاب مينستري تعنا حمشة كابتوم اب هوسبيتال تعاقبهم زدني كنكن كجبر لهم زي صنحو حمومات كورونا فيروس صاب هاجراوي لابراتور تعنا بستجبر لهم مرمرة كابت حمام نتسع كوينهم سلسترخبو تمال 26 ميازيا ننا بيتهم تفاني مالو مستوما قديمهم بتمساسال جباب زتفانو شدشة كابتوم حمام حاويهم زتفانو زيكاتات بطلال 11 بتصحو مالو أبير تراك صاب حجي بكورونا فيروس ناي زتلخفو زيكاتات قطري 39 منيستر تعنا 23 ميازيا 2020 نابكال زينا مسنسجر رابوشتن وزان زنبرو زيغاتات معكن مغتا كوفيد 19 مسسان بولكي بسدرا بيتات سكالات محبرات من محراراتن كالوت ودابتاتن زجمرو وفياتات يقصلالو بملكع تصابصاب نستوهاده تحستو كرمسقل غرز غير كغربوي بمسرت علتاو تصابصاب منستر طعنا من محضار نزوبا غونيه 69979 نقفا عدلا ماي حشاكيتون توكورن اغردت 50 نقفا مسلطني موياو تمرت وانيني 25 نقفا من محضار كتما باصع 33 نقفا من محضار كبابي مسجل دما 10,500 نقفا وفيهم بتمساسالي من محضار نزوبا اخريا 23,400 نقفا محبر متحجاز تابوتو مسقل دك عد حنس 10,000 نقفا محبر متحجاز وننتي حدش ابايتي سنبل ندابوند 10,000 نقفا مزناقعي ماكل سيه 5,000 نقفا بحتاو تكال فرسلام 5,000 نقفا مفردره زرعي بايري 3,000 نقفا تكال معشاقن مشاطن ايودين استحوسجو 5,000 نقفا محبر اباكيرو ساين فلال حز دما 3,000 نقفا ابركيتام بزي كازي بركت زبلو الكازيغاتات بتقلالا لعل 320 نقفا ناب حساب هاجراو بانك اتاو غيرم اللو ኤርትራውያን ነበርቲ ግብጽ በወገኖም ማሕበረኮም ሃማደን አባላት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን 45,600 ጂንኤ ከምኡውን 3,380 ዶላር አባላት ኤምባሲ ድማ 2,450 ወፊዮም ኣብ ሪያድን ከባቢያን ስዑድ ዓረብ ድማ ኣብዚ ሰሙን እዚ ብዝተገብረ ወፈያታት ነዲም ኣብ ዝተባህለ ቦታ ጽዕነቶም ዘራግፉ ወነንትን መራሕትን ዓበይቲ መኻይን 29,150 ሪያል ውዳቤታትን ውልቀ ዜጋታትን ከዓ 30,850 ሪያል ከም ዘዋፁ በዚ ድማ ጠቕላላ ወፈያ ኤርትራውያን ነበርቲ ሪያድን ከባቢያን 320,000 ሪያል ከም ዝበፅሐ ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሐና ሓበሬታ ኣረድዩ زي كم زين كله لبدا حمام كورونا فيروس نمكتات صنع زلو ممرحيتات اب منبابرو هزبي بحافشاب توم كاب ايد ناب اف زغون وغنا دما بفلاي فتيرو زلو صاطن مفوخاس ببكبابيو زي سلاسة زلو نتفتات اب زوباتات عن سوان ماكلن عينتاو دقف تقيرو بمسارة حاوريتا وكيلات زينا اب نوزوبا علا برعيد حوس كتما ايدن بكوميتا كاب هزبستا كبر بعن سلسن كونتال اغلي
ሓለቕቲ ነገራትን ናውቲ ፅሬትን ን170 ስድራ ቤታት ክዕደል እንከሎ ኣብ ንኡስ ዞባ ሓመልማሎ ነበርቲ ምምሕዳር ከባቢ ፍለዳርብ ድማ 49 ኩንታል እኽልን ናውቲ ፅሬትን ብምውፃእ ን76 ፅጉማት ወገናት ዓዲሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወናኒ ትካል ሕብስቲ ኤስቲ ከተማ ከረን ብወለንቱ ን10 መዓልታት ዝቕፅልን መዓልታዊ 6,000 ባኒ ንፅጉማት ስድራ ቤታት ይዕድል ከም ዘሎ ክፍለ ተኻይሉ ኣሎ ብኻልእ ወገን ኣብ ከተማ ከረን ዋናታት ሽገ ሆቴልን ዮሃንስ ሆቴልን ሳብቲ ለበዳ ካብ ኤርትራ ብምሉእ ዝጠፍእ ሚኒስትር ጥዕና ክጥቀመሉ መፋትሕ ሆቴላቶም ኣረኪቦም ኣለዉ ነባር ከተማ ከረን ኣቶ ሽሻይ አብርሃ ድማ ን8 ተኻሪቲ ናይ ሓደ ወርሒ ገዛ ክራይ ከም ዝሓደገሎም ምምሕዳር ከተማ ከረን ኣፍሊጡ ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ዞባ ዓንሰባ ህዝብን ምምሕዳራትን ፅጉማት ወገናት ንምሕጋዝ ብውህደት ይነጥፉ ከም ዘለው እቲ ዝበፅሓና ሓበሬታ ይነፅር ኣብ ዞባ ማእከል ድማ ምምሕዳር ንኡስ ዞባ ማእከል ከተማ ወናኒ ትካል መሸጣ በርበረ ሰናይት ዋጋ 11,500 ናፋ ሽሮን በርበረን ከምኡውን ካልእ ገባር ሰናይ ዜጋ ዝለገሶ ዋጋ 1,800 ናፋ ሽጉርቲ ብዕለት 22 ሚያዝያ ን100 ፅጉማት ነበርቲ ናይቲ ንኡስ ዞባ ተኸፋፊሉ ሃገራዊ ሽማግለታት ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዲኔቭያ ሕጂ እውን ድልዋት ብፅንዓት ብዝብል ቴማ ንለበዳ ኮሮና ቫይረስን ሓደገኛነቱን ንመኸቱን ዝካየድ ዘሎ ፃዕርን ክውሰዱ ዘሎም ስጉምታትን ዝምልከት ሰሚናር ብቴሌኮንፈረንስ ኣካይዶም ኣቦ ወንበር ሃገራዊ ሽማግለ ኣቶ መናሴ ዮሴፍ ኣብ ዝሃቦ ቃል ኣብዚ ህዝብን መንግስትን ኤርትራ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ምምካት ተፀሚዶምሉ ዘለዉ እዋን ሃገራዊ ሽማግለታት ሎሚ እውን ከም ወትሩ ኣብ ጎኒ መንግስትን ህዝብን ከም ዘለዋ ካብን ዝሕተት የማልኣ ከም ዘለዋ ኣረጋጊጹ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሃገራት ስካንዲኔቭያ ኣቶ ዮናስ ማና ቦጎኑ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንምግታዕ መንግስቲ ኤርትራ ዘውፅኦ መምርሒታት ኣብ ምትግባርን ንፅጉማት ኣብ ምሕጋዝን ህዝቢ ንዝወስዶ ዘሎ ተበግሶታት ድሕሪ ምምጓዝ ማዕረ መኸተ ኮሮና መኸተ ልምዓት ንምድንፋዕ ንዘሎ ቅርብነት ዜጋታት ኣነፂሩ ተሳተፍቲ ናይዚ ሰሚናር ብወገኖም ሕማም ኮሮና ቫይረስ ኣፍልጦ ህዝቢ ብምዕባይን ዝወፁ መምርሒታት ብምልኣት ብምትግባርን ጥራይ ክግታእ ከም ዝኽእል ብምግላጽ ህዝቢ ኤርትራ ጀሚርዎን ዘሎ ውሕሉል ኣገባባት መኸተ ብዝሓይለ ክደፍኣሉ ኣዘኻኺሮም ኤርትራውያን ነበርቲ ሃገራት ስካንዲኔቭያ ለበዳ ሕማም ኮሮና ቫይረስ ንምግታዕ ህዝብን መንግስትን ኤርትራን ዘካይድዎ ዘለው ፃዕርን ንምድጋፍ ካብ 26 መጋቢት ክሳብ 16 ሚያዝያ 4.7 ሚልዮን ክሮነር ሽወደን ከም ዘወፈዩ ይዝከር ናብ 21 ሚያዝያ ዘወግሐ ለይቲ ኣብ ዓሰብን ከባቢያን ብዝወቕዕ ዝናብ ዘስዓበ ውሕጅን ኣብ ቤት ንብረቶም ጉድኣት ንዝወረደ ነበርቲ ምምሕዳር ከባቢ ሓርሲለ ዓይነታዊ ደገፍ ተገይሩ እቲ ን102 ስድራ ቤታት ዝተኸፋፈለ ሓገዝ ዕለታዊ ሃለኽቲ ከም ዘጠቓልል ወኪል ኤሪና ሓቢሩ ወኪል ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ዩሱፍ ፍሳሐ ኣብ ዝሃቦ ሓበሬታ ምሕጋዝ ፅጉማት ወገናት መንግስቲ ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ብምጥቃስ ነቲ ተበግሶ ንዝወሰዱ ወገናት ምስጋና ኣቕሪቡ በቲ ዝናብን ዝሰዓበ ሓያል ውሕጅን ሓደ ሰብ ክመውት እንከሎ ልዕሊ 50 ጥሪት ብውሕጅ ከም ተወስዳ ኣብ ኣባይቲ ጉድኣት ከም ዝወረደ ካብ ከተማ ዓሰብ ናብ ኣቦ ዝዝርጋሕ ዓንድታት መስመር ኤሌክትሪክ ሲቲ ከም ዝወደቐ ምንጭ ማይ ከተማ ዓሰብ ኣብ ዝኾና ዒላታት ሓርሲለ ድማ ከፊላዊ ጉድኣት ከም ዝወረደ ይዝከር ቀፂሉ ዝቐርብ ሃገራት ዜና ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም كم يصنعكم زينا وصاي ابز حلف 24 ساعات ኣብ فرنسا بسنك لبدا كورونا فيروس لعل 500 ሰባት مماتهم تغلالا قطر زموتو ናብ 22,000 ከም ተጸጋግዐ ተገሊጹ እንተኾነ ግን እቲ ኣብዚ ሰሙን እዚ ኣብ መጠን ሞት ተመዝጊቡ ዘሎ ናይ 2.4 ሚእታዊት ወሰኽ ግዳያት ምስቲ ቅድሚው ኣብ ዝነበረ ሰሙን ዝተመዝገበ ልዕሊ 4 ሚእታዊት ክነጻጸር እንከሎ ተስፋ ዝህብ ምዃኑ ጸብጻባት ጥዕናት ሃገር የመልክቱ ኣብ ኣሜሪካ ድማ ክፍለ ሃገር ኒውዮርክ ታብ ለበዳ ኮሮና ቫይረስን ሳዕቤናቱን ብቐዳምነት በኸቢድ ተጸልያ ዘላ እኳ እንተኾነት ኣብ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት 115 ሰባት ብምማቶም ለበዳ ኮሮና ቫይረስ ካብ ዝኽሰት ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝለዓለ መጠን ሞት ከም ዝኾነ ተገሊጹ ኣብ ኣሜሪካ ልዕሊ 880,000 ብኮሮና ቫይረስ ከም ተለኽፉ ክረጋገጽ እንከሎ ልዕሊ 50,000 ድማ ህይወቶም ሲኖም ኣለዉ መጠን መልከፍትን ሞትን ኣብ ኣሜሪካ ምስተን ብተመሳሳሊ በዚ ለበዳ ብኸቢድ ተጸልየን ዝርከባ ስጳኛን ኢጣልያን ክነጻጸር እንከሎ ኣብ መጠን መልከፍቲ ብ4 ዕፅፊ ኣብ መጠን ሞት ድማ ብልዕሊ ፍርቂ ዝዛይድ እዩ
بقال وجن منجسي فيلبينز لبدا كورونا فيروس نمقصار اب كتما مانيلا اصنعو زصنحنا منقساس سجلاتات كساب زمص 15 غنبوت صنعو كقصل ب 23 ميازيا وسينولو بتاعك حزبي اب عالم بقداماي درجه كاب زتقسا كتماتات مغانا تجلص لعل 13 مليون حزبي زنبرلا كتما مانيلا كابتي اب فيلبينز زتمزغباسات 7000 ملكت كورونا فيروس اسات 500 كم زغاطمه يغريتا اسات 500 موت كم زغاطمه اتكلت تسيسو ابا مخانو دما صبصبا طعنا يملكتو بنصار نايزي ابا هاغور افريكا زرعله متن لبدا كورونا فيروس تخشيتلن كاب زركبا هاغرات زغونه دوب افريكا شعبن زلو كتبا ودقت نمبربار تاتيو نزلو صنوع ناي منقساس غداتات كامجمار زمص ورح غنبوت كتفاخسون غلين دشرتات سرحن كجمرا كفقد مخانو افريطالا تونغن كابنا بن تهاجر زكاد غعزو تعاطي كصنع مخانو منغسي دوب افريكا حبيرولهم بقال وجن منغسي حبرات امارات عرب 23 ميازيا بزوطو مغلصي لبدا كورونا فيروس نموصاي توسيدو زصنحه سغمتات كاب زمص 26 ميازيا كفاخس مخانو افريطو بمسارتي سغمتي اغلغلوت حزبا مغعزيا ماكلات عداغا كافتاتن ابيات مغبن 30 ميتات كاب تقلالا كقبلو زخل عقم طراي ان انغده كاب ساعات 12 فرق معلتي كساب ساعات 10 مشت كفوت كوينو كتصنيهم درجه عالم قطر بكورونا فيروس زتلخفو ناب لعلي 2.7 مليون قطر زموت دما ناب لعلي 290 شح كبير لهم لبدا كورونا فيروس نعونو مقصان ستوسد سغمتاتن بزفترو قطبا ودقت اب امريكا ابز حلف 5 سامتات حدا كاب 6 سبات بزي سراح تاريخو كمزلو ساسيكاو صصابات هاغرا نصيرهم زاغي لعلي 26 مليون ناي سراح البونت قطعتات مليوم ناب فدرالو منغس بمغرب تصبيتي قطبا دغف كوينون كمزلو كفل تخايلولو زغلز زلو لعلواي بايتو امريكا ب 23 ميازيا ابز وعلو مغاويا بتي لبدا سراح اقواصن زلوا ناشو نغداويان تكالات قطباو دغف نمغرب زوعل ناي 484 بليون دولار توسخ مولاك سلع كم زصدقه ابز قال حل زلوي مزحاويت كمنغسي امريكا لبدا كورونا فيروس فطيرون زلو قطباو ودقت محواي اسات 3 تريليون دولار سلع كم زلو يغلص اوروبا وحبرتون بتمساسالي بتي لبدا بخبيد بقالوتان سصلو هاغرات نمدغاف زوعل توساخي ناي لعلي 1 تريليون دولار قطباو دغف كغبر وسينلو እቲ ሕብረት ኣብ ዝሓለፈ ሰሙን ተመሳሳሊ ዕላማ ዝውዕል ናይ 500 ቢልዮን ዶላር ምወላ ክገብር ወሲኑ ምንባሩ ይዝከር ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁጻር ተወሲዱ ዘሎ ናይ ምንቅስቃስ ገዳታትን ናይ ማሕበራዊ ምርሓ ፖሊሲታትን ናግራው ንግዳዊ ምንቅስቃስ ቆፂዎ ከም ዘሎ ይፍለጥ ኣሜሪካ ውሽጢ ሓደ ወርሒ ዘይመልእ ንኻልኣይ እዋን ቻይና جتا مخانو تقولصو كفال بحري مبرق ቻይና زغونه وشمه تايوان مرخب كينات كم زنقساقست نوتادراون سمزي ቻይና امريكا بمتقاس معكنا زينا ب 24 ميازيا قاويهن حيل بحر امريكا تنمراغب باب اغراوي ماياوي مسمرات كم زنبران نبر وتادراو وفري كم زكايداني حبير زلو ቅድሚ ክልተ ሰሙን ኣሜሪካ ኣብቲ ኣከራኻሪ ማያዊ ኣካል ወታደራዊ መራኸቢ አንቀሳቓሲ መንበራ ዝሕብሩ ጸብጻባት ነቲ ኣብ ሞንጎን ሞንጎ ቻይናን ዘሎ ምትፍናን ብሓፈሻ ዝዕርግ ምዃኑ ይገልጹ ኣሜሪካ መራኸብ ኩናት በት ወሽመጥ ከም ዘንቀሳቐሰ ዝገለጽ ዘሎ ሓይሊ ባሕርን ኣየርን ቻይና ኣብቲ ወሽመጥ ወታደራዊ ልምምድ ከም ዘካይዱ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ምዃኑ ምስ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ መንግስቲ ቻይና ደሴት ታይዋን ኣካል ልኡላውነቱ ምዃና ብተደጋጋሚ ብምንጻር ኣሜሪካ ብተናጸል ምስ ምምሕዳር ታደሴት እትገብሮ ዝኾነ ዓይነት ወታደራዊ ዲፕሎማሲያዊ ንግዳውን ዝምድናታት ምትእትታው ኣብ ልኡላውነታን መሬታዊ ሓድነታን ምዃኑ ብምግላጽ ኣትሪሩ ክቃወሞ ክኾንኖን ምጽንሑ ይፍለጥ ቱርክን ኢራንን ቁጠባዊ ዝምድነን ንምድንፋዕ ክሰርሓ ተሰማሚዐን ፕሬዚደንት ጣይብ ኤርዶጋን ሐሰን ሩሓኒ ብ23 ሚያዝያ ኣብ ዘካየዶ ናይ ቴሌፎን ርክብ ኣብ መንጎ ሃገራቶም ዝጸንሐ ንግዳዊ ምልውዋጥ ብዕዝፊ ንምብርኹ ይስራሕ ከም ዘሎ ኣፍሊጦም ብዘይካዚ እተን ሃገራት ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ዝገብርኦ ክልታዊ ምትሕጋዝ كحيل أو مخانن أب تركب تتغشلهم. إذا كم زيلن كله بريزيدنت طيب إردوغان أمريكا قبل علي إيران أسمعته زلا أجدا حمام كورونا نمكتا انقفاض كوينو كم زلو بمحبار كتل علو تصويعهم. من قص إيران نتي حمام نمكتا زوعل 5 بليون دولار هوتوس لغاح كوهابو أبزك نيازي نابه قراو معكن جنزب زغرو بحطو بأمريكا كم تعاكتي زقل زلوم.
بحمام كورونا فيروس أسات 5400 سبات كسيرة زلا إيران بسنكي قدا مسرطاوي طعناوي طلبات كتقرب كم زي كالتيا اتحبر أبي بولند زركبا ماكلاين معرابين إيروبا بعبيتو أب قدامي درجة السرع هاقراوي حزاتي حرقا بارع مرور تخسيتهم بتيجنا أبتعتي قطصر زيو على حرقا زاقيد 6,000 هكتار جاكا كمتهم مغن بركت زوال انساتات ميتهم كونو كم زخولوني زمه سلوم اتي 59,000 هكتار زسفعاتو هعزاتي بتحستو بهراوي بزحنتو بإيروبا فلوت مخاني زحبرو تنكت حرقا كوني الكا كخون كم زخل زمتو سمزي بولند أبتي كباب زلو وعي كونتات آير نتي كسارتات كم زقاردو يحبرو كبرات عزبنا ساعة استرالو زينا ومستنادو أبزي فتسم سلم كتالكم عزيزة مسكن